آداب دوستو، سئیں قمر بخاری دی ہک سرائیکی نظم، گھر ٻہوں اوکھے بݨدن۔ کال کڑچھی ٻولدی پئی اے، مولوی صاحب وی سچے رب دا سچا ہوکا ݙے چھوڑا ہے۔ ݙاݙی نوراں جاڳدی پئی اے، کھنگ دا ہک ݙو ٹھاکا مار کے آکھݨ لڳ پئی، جیوے ہووے سیفل ٻچڑا، آہدی رہی آں شہر ونڄیں تاں کھنگ آلا ہک سیرپ لازمی گھدی آویں۔ سہرے ٻنے بھل کے آ ڳئے، کھنگ میکوں نئیں سمݨ ݙتا۔ نونہہ کوں ہکل مار کے آکھیس، اٹھی دھی مئی، سوہرا تیݙا ڳاں کوں ݙوہ کے مسجد ٹر ڳئے۔ اللہ سئیں کوں سجدہ ݙے کے ولݨ آلے، نوراں پیراں ویلا تھی ڳئے، میݙے سر اچ ݙاڈھا درد اے، اٹھی دھی مئی، چاہ کاڑھیں ہا، بکسے وچوں پیناڈول دی گولی چا ݙے، چاہ اچ پتی چنڳی پاویں۔ تیکوں پتہ ہے تیݙے وݙے ݙیر سہارو ٹالیاں دا کل سودا کیتا ہے۔ ٹالیاں ویچ کے چوتھا کمرہ پیندا پیا ہے، ٻچڑا گھر ٻہوں اوکھے بݨدن۔ چاہ اچ کھیر وی تھولا پاویں، ٹالیاں کپݨ آلے آسن، انہاں کوں چاہ ݙیوݨی پوسی۔ نونہہ مئی جاڳ کے چاہ کاڑھی ہے، ناشتہ جوڑس، ٻال مسیت چوں پڑھ کے آ ڳن، گوڈل وچوں ککڑیں کڈھ کے داݨے گھتس، ہر کہیں ناشتہ کر چھوڑا ہے۔ ٻال سکول دو ویندے پئے ہن، ݙاݙی نوراں آکھݨ لڳ پئی، ٻالو نک منہ ویڑھا کرو، ݙاڈھا سی اے۔ گندیاں شئیں نہ کھادیاں کرو، ٻڈھڑے تھیوو، جیوو ہووو۔ ریڑھے ڳاݙے لکڑ ہارے مونڈھے اتے آرے چا کے ٹالیاں کپݨ آ ڳن۔ ٹھک ٹھک فر فر ٹوکے آرے چلݨ لڳ پئے، سکے پترے کرݨ لڳ پئے، آلھݨے دے ککھ ڈھاوݨ لڳ پئے۔ پکھڑو سارے پھڑ پھڑ کر کے اݙݨ لڳ پئے، ٻس ہک محشر آوݨ لڳ پئے، کر کر کاں کاں چوں چوں دا ہک شور سݨیندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں پکھڑو آہدے پئے ہن، وسوں دی ہک تات اڄڑ ڳئی، ساݙی کل کائنات اڄڑ ڳئی۔ ظالمو، گھر ٻہوں اوکھے بݨدن۔ اللہ دا ناں منا کرو، اپݨے کوں جوڑݨ کیتے ٻئے دا گھر نہ بھنا کرو۔ ٻہوں شکریہ۔